Sans délai, commençons le cours du traitement du texte. Alors, on commence par une définition. Alors, un logiciel de traitement du texte, c'est un logiciel qui permet la saisie, le stockage, la correction, la mise en forme et la mise en page et l'impression d'un texte. Alors, برنامج ديال معالجة النصوص هو البرنامج اللي كيسمح لنا أولا بإدخال واحد النص، ثانيا بالتخزين ديالو في الحاسوب، ثالثا لا كوريكسيون التصحيح، من بعد لورغانيزاسيون التنظيم فيه لا ميز ان فورم، يعني كل ما هو متعلق بالكتابة، ولا ميز ان باج اللي متعلق بالصفحة كاملة، et l'impression d'un texte. Deuxièmement, les principales fonctionnalités d'un traitement du texte. En détail, alors le rôle d'un traitement du texte permet en particulier de, alors sert de premièrement l'édition d'un document, fait la saisie, modification, déplacement et copier de texte. بمعنى أننا مين كنكونوا كنخدموا في un logiciel de traitement du texte كيمكن أننا ندخلوا النص نموديفيوه يعني نغيروا فيه دي شوز. لو ديبلاسمون مثلا ان باراغراف كنديروا ليه التحريك يعني كنحركوه في الصفحة. et le copier et coller le texte يعني أننا نسخوا النص مثلا إلا بغينا نسخوه أكثر من مرة أو العكس يعني نحيدو بلوتو نسخوه أكثر من مرة أو مثلا نديرو ليه كوبي يعني كنحيدو من واحد البلاصة وكنلصقو بلاصة أخرى محسوبة مع لو ديبلاسمون. Alors la gestion d'un document représente la création, l'enregistrement, l'ouverture et la fermeture d'un document. Alors la création, il y a une fois qu'on a lancé le logiciel, le Microsoft Word, كيتفتح ليا un fichier vide. Alors une page vierge. هذاك الباج vierge ou le fichier vide كيتسمى في ديك الحالة كيتسمى que j'ai créé un fichier. Alors أنا درت الصنع، أنا صنعته. Après dire l'enregistrement, alors après ma can dire la saisie, ma can dire l'édition d'un document, je peux toujours enregistrer mon fichier. Et après, je peux toujours l'ouvrir ou bien le fermer. Alors, la vérification automatique de l'orthographe et de la grammaire, c'est évidemment la correction. تصحيح. من بعد عندنا la mise en forme ou la mise en page. Alors, la mise en forme, la mise en page, il représente toujours l'organisation et le design. يعني المظهر الخارجي ديال الملف ديالي. Alors, كاينه la mise en forme. Alors, c'est quoi la différence entre la mise en forme et la mise en page? La mise en page متعلقة بالصفحة كاملة فيها ريغلاج دو مارج مثلا كنعاود نموديفي لي مارج الهوامش édition des en-têtes et des pieds de page. alors نصايب les éditions ديال l'en-tête يعني كندير édition ديال رؤوس الصفحات. alors هذيك هي la partie supérieure او تنسميوها zone supérieure une page و عندنا le pied de page ça veut dire la partie inférieure. من بعد l'insertion des objets, par exemple les tableaux, les images, etc. Même les formes géométriques ou les symboles, احنا غادي نشوفوا ça في travail pratique. Ou finalement l'impression d'un document, يعني الطباعة, que ça soit total, يعني le fichier كامل, ou bien partiel, une seule feuille. Alors l'environnement de Word كما كتشوفوا معايا, voilà, هذه هي l'interface ديال Microsoft Office Word. Alors Microsoft il جينا نقسمو comme tous les logiciels. alors les logiciels كاملين تقريبا عندهم الميم structure. alors هاد لا بارتي الفوقانيه من هنا للفوق هذه كتسمى غيبون, هاد لا بارتي التحتانيه كتسمى باغ ديتا, وهاد لا بارتي الوسطانيه كتسمى زون دو طرافاي. alors نرجعوا للغيبون. alors لو غيبون كيتكون اولا نبداو بهاد لا باغ الاولانيه. alors لا باغ الاولانيه فيها لا باغ de lancement rapide. alors la barre de lancement rapide هي واحد لا باغ اللي فيها لي راكورسي. بمعنى كاينين عندي هنايا في الغيبون مجموعه ديال لي زوبسيون, مجموعه ديال لي فونكسيوناليتي, بزاف ديال الوظائف. هاد الوظائف بلاص ما نبقى اشاك فوا جو لي شيرش في هاد لي زونغلي, جو بو توجور لي بلاسي ايسي و لي utiliser quand je veux. بالنسبه لهاد لا بارتي في السنتر عندنا هنايا لا بار دو تيتر. alors لا بار دو تيتر كيكون فيها لو تيتر ديال ان دوكيمون, وهاد لا بارتي هادي ا droite فيها لا جيستيون ديال لا فenêtre. alors réduire, agrandir et fermer. بالنسبه لهاد لا بارتي هادي لا بار اللي تحت منها كيتسموا دي زونغلي. alors شنو هما لي زونغلي؟ alors بالنسبه pour le bouton connexion هذا خاص بالكونت ديال مايكروسوفت اوفيس الا بغيتي تفتحو pour que tu puisses باش تقدر انك تسجل لي فيشي ديالك ماشي غير في الحاسوب مي حتى في الانترنت في واحد لا بارتي كتسمى جي درايف. ندوزو لهاد لا بارتي هادي ديال لي فيشي. alors لي زونغلي بلوتو. alors عندنا ان انسومبل دي زونغلي, كل اونغلي
فيه un ensemble des groupes. Alors نشوفوا في هذا الكا هذا غير accueil pour maintenant. Alors accueil فيه 1 2 3 4 5 ديال لي جروب. الوغ هذا الاول بريس بابي، الثاني بوليس، الثالث باراغراف، الرابع ستيل، والاخراني ايديسيون. ابري هاد لا بارتي لي او ميليو فيها هنايا زون دو ترافاي اي لي دو مارش، لي دو ريغل بلوتو، جو ماكسكوز. الوغ لي دو ريغل، هاد لي ريغل يسير ا تو سامبلومون premièrement باش كندير مثلا ملي كنكتب واحد لو تكست جو بو توجور اوتيليزي لا ريغل باش كنليميتي لي لين باش كنعرف راسي واش راه غادي في نفس الخط. و دوزيامون بور ريغلي لي مارج باش نقادو بهم الهوامش، يعني باش كنحددو بهم الهوامش. بالنسبه لا بارتي ديال ليطا الوغ فيها دي زانفورماسيون سور لو فيشي. الوغ نبداو اولا بباج. الوغ هنا تيكون عندنا عدد ديال لي باج في لو دوكيومون، من بعد عندنا لو نومبر ديال لو مو ديال لي مو في لو فيشي، ابري لا لونغ اللي كنستخدمو. هنا كيكون عندنا لي مود دافيشاج. الوغ هاد لي مود دافيشاج كيسمحوا لنا تو سامبلومون اننا نشونجيو لو فيشي ديالنا مثلا باش يبان سو فورم ليفر على شكل كتاب، او مثلا ديابوغراما عاديه وما الى ذلك، ولا او بيان كيفاش غادي يبان في اون باج انترنت. هنا عندنا لا بارتي، هاد لا بارتي هادي فيها الزوم. الوغ الزوم كتسمح لنا باغاندير او ريدوير زون دو ترافاي، يعني هذا كنكبرو كنصغرو ولكن غير زون دو ترافاي. هنا عندنا اون باغ دو ديفيمون فيرتيكال يعني اسانسور، و سوا ديزون كو مثلا زومينا بزاف وكبرات الباج فاتت فيرتيكالمون فاتت اوريزونتالمون بلوتو فاتت الليميت ديال اللوجيسيال، كتزاد عندي هنايا واحد عاوتاني واحد لا باغ فيرتيكال اوريزونتال كنسميوها لا باغ دو ديفيلمون هوريزونتال. Alors passons pour le travail pratique. Alors dès maintenant on va saisir le texte là. Et à chaque fois, on va ajouter des nouvelles fonctionnalités. On va utiliser plutôt des nouvelles fonctionnalités sur le texte. Alors, premièrement, lancer le logiciel Microsoft Office Word. بالنسبة للناس اللي عندهم les ordinateurs, installer le logiciel Word ou lancer. Après, vous devez saisir le texte suivant. بالنسبة للناس اللي خدامين في الأندرويد ممكن أنكم تلقاو واحد l'application سميتها Microsoft Office Word. Je vais partager le lien في groupe. غادي تانستالي l'application و vous pouvez toujours réaliser ce TP شنو سميتو هاد ce TP في votre téléphone. Alors merci pour votre attention.